سلام عليڪم سنگت اميد ڪندس اوهان خوش هوندا پنهنجي خرچ تي اسان خوش آهيون تڏهن گهمون ڦرون ٿا اوهان به اسان سان گڏ گهمو انجواء ڪيو زندگي کي سنگت اڄ اسان ريسٽورنٽ تي آهيون جيسيتاڻي اسان جي ماني اچي توهان سينيميٽڪ شارٽس انجواء ڪيو. سنگت اسان جي اڃا تاڻي ماني نه آئي اسان سوچيو فرينچ فرائيز کائي ٿورو بک کي ٽاريون هاڻي اسان جي ڏسو ماني اچي وئي. هاڻي ڏاڍو ڍؤ ڪري اسان ماني کائينداس. ماني واني کائي ويٺاس ته ويٽر اسان لاء ڪارڊ کڻي آيو چين ته اسان کي ٻڌايو اسان جو ريسٽورنٽ توهان کي ڪيئن لڳو اسان چيو ٽين باء ٽين آ ۽ بل ول ڪرائي اسان وري نڪتاس ٻاهر ٻاهر جو نڪتاس ته وري ڇورن کي جاڳي چل چل ۾ ڪين هل پوء هاڻي پهتاس هڪ ڪيفي تي وري ڏاڍو کل ڀوڳ پيو هلي. هاڻي سنگت جو توهان کي ٿورو تعارف ڪرائيندو هلان مان. هي اسان جي سنگت جو آ مور، جنهن جو نالو آ نور. نور سان گڏ ٻيو دوست ويٺو آ واگهو، جنهن کي ڪيو مان قابو. هي اسان جو دوست آ مشڪرو، مشڪري سان ويٺو آ اسان جو ٻيو يار فنسون وانگڙو. هي يار وري دنيا جا غم وساري ڪن پيا جيمنگ. پوء وري اسان سنگت هتي گهرائي چانهه بانهه، پوء وري کيڏيوسين لوڊو. لوڊو کيڏي ٿياس واندا. سنگت اها ڪهاوت ته ٻڌي هوندؤ، سات عجوبي اس دنيا ۾ آٺوان عجوبا ميرا دوست. هاڻي سنگت اسان کي ڏيندا اجازت. ائين ئي اسان سان پيار وڌائيندا رهو لائيڪ شيئر فالو ڪندا رهو. پوء وري ملنداس ٻئي ولاگ ۾ دعائن ۾ ياد.